باقی اے ٻکرے کھڑے ہن، اے لیلے ہن سارے۔ سارے پنج بھائی کیڑھا کیڑھا کم کرن تاں سارے۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ امید کرینداں سب خیر خیریت نال ہوسن۔ تاں اڄ دا پیارا جیہا ولاگ کریندے سٹارٹ، ولاگ سٹارٹ کرݨ توں جیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر کے وت کریندے اڄ دا مزیدار ولاگ سٹارٹ۔ تاں اڄ دے ولاگ دے وچ تہاکوں ݙسیسوں بھئی اساں کتنے بھائی ہیں اور کتنے شادی شدہ ہن، تاں کتنے نہیں شادی شدہ، کتنے بغیر شادی شدہ ہن۔ تاں دوسرا سارے پنج بھائی کیڑھا کیڑھا کم کرن، تاں سارے بھائیاں دا تہاکوں ݙسیسوں بھائی ساݙا کیڑھا کیڑھا کم کرن، کتنے بھائی ہیں اور کتنے شادی شدہ ہن، کتنے بغیر شادی شدہ ہن۔ تاں سارے بھائیاں دا تہاکوں وزٹ کریسوں اور تہاکوں ݙکھیسوں اڄ دا ساݙا جیڑھے چھوٹے پہارو ہن، بھیݙ ٻکری اور وݙے جانور ݙکھیسوں، جیڑھے تھی ڳئے یعنی کہ منجھاں تے ڳئیاں، او وی ݙکھیسوں تہاکوں۔ تاں اڄ دی ویڈیو اچ فل مزیدار ویڈیو بݨݨ والی ہے، تاں پلیز ساݙے چینل کوں شیئر کرایا اگر دوستاں نال، تاں سپورٹ کرو۔ او آہدے نی، ڈھیر گزر ڳئی تاں تھوڑی رہ ڳئی۔ تاں ماشاءاللہ ساݙے 750 سبسکرائبر ہو ڳئے، تاں 250 سبسکرائبر رہندے۔ تاں جس ٹائم 250 سبسکرائبر تھیا تاں خوشخبری ساکوں ملسی اور سارے ویوراں کوں ہک واری مبارکباد پیش کریسوں اور تھینکس، شکریہ ادا کریسوں۔ ہݨ ہی شکریہ ادا کرینے سب ویوراں دا جنہاں ساکوں سپورٹ کیتی اور ایں نوبت تک پہنچائے۔ تاں 750 سبسکرائبر ہے، ساکوں تاں اتنی امید کوئی نہیں بھئی ساݙی ویڈیو کوئی واچ کریسی اور ساݙے چینل دی کوئی سپورٹ کریسی۔ تاں اللہ دا شکر ہے ویوراں نے اتنا سپورٹ کیتے، اڄ ایں مقام تک آ ڳئے، 750 سبسکرائبر ہو ڳئے۔ تاں واچ ٹائم ہی ساݙا 3000 گھنٹہ ہو ڳئے، 1000 گھنٹہ رہندے۔ تاں باقی کوئی نہیں، جلد اللہ دے حکم نال جس ٹائم 250 سبسکرائبر ساݙا پورا تھیا اور 1000 گھنٹہ جیڑھا رہندے او وی کمپلیٹ تھی آویسی۔ تاں شکریہ ادا کرینے۔ ساݙا ویور، میں تاں چل چل پیا تھک، تاں کافی سارا سفر کیتی وداں ٹردے ٹردے۔ تاں اتھاں چھاں وی ہے اور انوں وی گندم ہے، انوں وی گندم ہے، سین ہی زبردست آندا پیا۔ میں آکھیا اتھاں ہی ٻہہ کے دوستاں نال شیئر کر ݙینے ہیں تاں اساں کتنے بھائی ہیں اور کتنے شادی شدہ ہن، کتنا بغیر شادی شدہ ہن، بھائی ساݙے کیڑھا کیڑھا کم کرن، تاں سارا دوستاں نال شیئر کرنوں۔ تاں ماشاءاللہ دوستو، اساں پنج بھائی ہیں اور پنجے دے پنجے شادی شدہ ہیں۔ تاں چھوٹا بھائی وی جیڑھا ہے، اوندی وی شادی ہو ڳئی ہے، جیکوں 2 سال تھی ڳئے۔ تاں ماشاءاللہ اللہ تعالیٰ اوکوں ہک بیٹا ݙتا ہوئے، تاں اوندا ہک بیٹا ہے۔ تاں پنجے شادی شدہ ہیں اور اللہ تعالیٰ نے ساراں کوں اولاد وی ݙے ݙتی۔ اللہ تعالیٰ دا احسان ہے، پنجے دے پنجے بھائی شادی شدہ ہیں اور پنجے دے پنجے بھائی اولاد والے وی ہیں۔ اللہ تعالیٰ ساراں کوں اولاد وی ݙتی ہوئی ہے۔ تاں وݙا وݙا بھائی جیڑھا ہے ویور، او ٹریکٹر چلیندا ہوندے۔ ٹریکٹر ہن ساݙے کول ݙو، ہک میسی ہے، او 10 ماڈل ہے، تاں او ودا ہوندے پلیٹاں نال، یعنی کہ پلیٹاں کوں چھک کے کہیں ویلے اوں بور تے کہیں ویلے اوں بور تے۔ تاں ٻیا ہے وے 640 وݙا فیٹ، تاں او چلیندے وݙا بھائی۔ وݙا بھائی 640 جیڑھا فیٹ ہے، او چلیندے ٹریکٹر۔ تاں جیڑھا میݙے کول وݙے، یعنی کہ تریجھی ذال، او وی ٹریکٹر چلیندے جیڑھا میسی ہے پلیٹاں نال۔ تاں پلیٹاں نال اوندی ڈپٹی ہوندی ہے، او پلیٹاں کوں کہیں ویلے اوں بور تے گھن ویندا ہوندا، کہیں ویلے اوں بور تے۔ پلیٹاں اپݨے بور تے وی چلدیاں ہن اپݨے رقبے اچ، تاں جیڑھی اپݨی گندم ہے، او وی یعنی کہ پاݨی اپݨے پلیٹاں نال لیندے۔ باقی ٹائم بچدا پیا ہوئے تاں کرائے دے اتے وی چلیندے ہن۔ وت کرائے تے جس ٹائم پلیٹاں ان تے نیوݨیاں ہوئن تاں چھوٹا بھائی جس طرح میݙے توں وݙا ہے، او ٹریکٹر چلا کے گھن ویندا ہوندا ہے۔ تاں باقی جیڑھا ݙوجھی ذال آ بھائی ہے، او تے جیڑھا میݙے کول چھوٹا ہے، انہاں ݙو دے ذمے جیڑھی اپݨی گندم ہے، انہاں کوں پاݨی وی لیسن اور جتنے جانور رکھے ہن، چھوٹے یا وݙے جانور، انہاں دی وی انہاں کرنی ہے بھائیاں۔ تاں میݙے ذمے دکان، تاں تہاݙے سامݨے میں دکان تے ہونا، دکان دے اتے ساݙے ݙو کم ہن، ہک درزیاں والا، ہک کرانے والا۔ تاں کرانے والا تاں اتنا زیادہ کرانہ کونی رکھا ہویا، بس گزارے لئی تھوڑا جیہا کرانہ رکھا ہوئے، تاں میں ہونا دکان تے۔ اور اللہ دا شکر ہے، چھوٹے جانور ہی جیڑھے چھوٹے پہارو ہن، او وی کافی سارے ہن، کوئی تھی ویندے 35، 40 چھوٹا، جیڑھا چھوٹا پہارو ہے نا، اکثرا ہن نر، ٻکرے تھی ڳئے، لیلے تھی ڳئے، اکثرا نر رکھے ہن، یعنی کہ نر گدے چھوٹے چھوٹے لیلے یا ٻکرے۔ تاں انہاں کوں سانبھا، قربانی ݙے تے انہاں کوں ویچ چھوڑا۔ تاں اکثرا ہن نر، باقی بھیݙاں وی ہن، ٻکریاں وی ہن۔ 35، 40 چھوٹا پارو تھی ویندے، باقی 8، 10 تھی ویندن جیڑھے وݙے جانور ہن۔ تاں کجھ منجھیں ہن تے کجھ ڳئیں ہن۔ تاں انہاں دی وی بھئی کریندے ہوندن۔ تاں ڄلدے ہیں، تہاکوں ݙکھینے ہیں جانور ساݙے، چھوٹے پہارو ݙکھینے ہیں، وݙے جانور ݙکھینے ہیں، اور ٹریکٹر وی تہاکوں ݙکھینے ہیں۔ ہک تاں پلیٹاں نال ڳیا ودے، باقی فیئٹ گھر کھڑے تے فیئٹ ہی ڄل کے تہاکوں ݙکھینے ہیں۔ تاں باقی مکمل تہاکوں اڄ دا وزٹ کرویسوں جانوراں دا۔ تاں باقی تھوڑا ٹائم رہندا پیا جمعہ نماز پڑھ کے، تاں پہلے تاں رہندا پیا کافی سارا، کیونکہ جمعے آلی کہیں کہیں ݙینہوار میں دکان تے ویندا ہونداں، پچھلے ٹائم کہیں ݙینہوار نہ ویندا۔ تاں اڄ میݙا روح بݨے گندم وچ چکر لا آنے، کافی ݙینہہ تھی ڳئن گندم وچ کونے، گندم وچ آئے چکر شکر لاوݨ۔ تاں باقی ٻہنے ہونے دکان دے اتے، سارا ݙینہہ دکان دے اتے ٻیٹھے رہنے ہیں۔ اللہ تعالیٰ بارش ݙے ݙیوے تاں جتنا لوکاں دی اتھاں کݨکاں ہن، کݨکاں کوں رنگ لڳ ویسن، تاں اوویں وی کݨکاں یعنی کہ حالے صحیح آندیاں پئین، کوئل اچ آندیاں پئین۔ تاں ماشاءاللہ بارش آ ونڄے تاں بارش نال تاں کوئی شے نہیں رلدی۔ ساݙے علاقے دے وچ ویور لوت اتنی ہیوے نا، جے اگر تہاݙے کول لوت شوت کائنی تاں اتھاں ساݙے کول عام پئی آ کے گھن ونڄو۔ پیسہ نال ہی نہ، فری گھن ونڄو ساݙے کول۔ یار، اے ہیوے لوت دا ٻوٹا۔ لوت دے کنڈے تہاکوں نزدیک توں ݙکھینے۔ اے ݙیہدے پئے وے کنڈا ایندا۔ اے ایویں سٹیاں کوں سٹا ہوندے تے ولا انہاں دے چھوٹے چھوٹے کنڈے ہوندن۔ اے میری انگل دے اتے کنڈا لڳ ڳئے وے۔ چیک کرو آ۔ کھالے نال گزردا پیا ہاں۔ تاں بن دے وچ کھݙ تساں چیک کرو۔ آ ونڄ، آ ونڄ۔ اے پتہ نہیں کھݙ کیڑھی شے دی ہے۔ تے اتھوں ویور چیک کرو، ایویں دی پئی ہے، ولا ایں مڑدی پئی ہے۔ تاں دھپ دی تپش زیادہ ہے، میں آہدا نزدیک نہ ویندے، متاں وچ وڑے پئے ہوون دی جو۔ نزدیک ونڄوں تاں نکل آون، اے نہ ہووے منہ پٹا کے گھر ونڄ کھڑوں۔ تاں تساں اتوں ݙیہدے پئے وے، بھئی اے ہیوے ویور، ایݙے چیک کرو۔ او تہاݙی خیر ہووے۔ اے تاں ٻہوں لمبی ہیوے۔ وچ ٻوٹے لا ݙتے نے موسمیاں دے، تاں نال اوڑاں بݨا کے نا، نکے نکے اوڑاں وچ وصل لڳے پئے۔ ماشاءاللہ یار۔ تاں اللہ تعالیٰ انہاں کوں رنگ لیسی۔ اور کھالا اتے آیا پئے پکا، جیندے نال انہاں کوں پاݨی لڳدا ہوندے۔ ماشاءاللہ ٻوٹے ہالے کھڑے تاں ٹھیک ہن، سکے تاں کوئی نہیں۔ یعنی کہ جگہ اچی ہے۔ چارے پاسوں اتنی مٹی چھک چھک کے اوں سائیڈ دے اتے، او سائیڈ جھکی ہئی، اݙے گھن ڳن۔ برابر تھئی پئی، اتھاں اوڑا بݨا کے، کھیلاں بݨا کے پودے لئو ہوسن، وچ پتہ نہیں کوئی شے بجیسن۔ تاں باقی اتنی اچی جگہ ہاوے۔ اے تساں چار پاسوں ݙیکھ سڳدے ہو کتنی کتنی مٹی چوی پئی اور اے کتنا ہک بور ہݨ اتاں اچا تھیا کھڑے۔ ایں زمین دی نسبت نال جیڑھی برابر۔ ویور اے کھڳل ہیوے نا، انہاں وچوں وچوں تہاکوں ٹوئے نظر آندے پئے ہوسن۔ اے ٹوئے پئے، اے پئن تھئے۔ انہاں دے وچ جیڑھے وݙے وݙے پودے ہن نا، یعنی کہ وݙے کھڳل آ گھنو۔ وݙے کھڳل جیڑھے ہن، او ٹکا چھوڑن، چھوٹے جیڑھے بیک سائیڈ دے تے بچے کھڑن، انوں بچے کھڑن، ایں سائیڈ دے تے جھنگی چھوٹے چھوٹے پودے کھڑن، یعنی کہ چھوٹے کھڳل۔ تاں انہاں اے راہواں ݙتن۔ اے وت وݙے تھی آسن، وت وچ آسن۔ ہݨ اساں سدھا ڄلدے پئے ہیں اپݨے گھراں کن۔ تاں ڄلدے ہیں، تہاکوں جانور ݙکھینے اپݨے۔ اے وی ویور ساݙے وݙے جانور، اے منجھ کھڑی ہے۔ تے سامݨے او ݙو ویڑھیاں کھڑیاں ہن۔ تے ٻئے ترے اے ہن، اے وچھا ہے۔ اے وی وچھا ہے، میں آہدا وچھی ہے، بلکہ اے وچھی ہے، او کٹی ہے۔ تے باقی ترے او کھڑن تے وݙے۔ ہک ڳاں کھڑی ہے، ٻئی ڳاں کھڑی ہے، ہک ڳاں کھڑی ہے۔ اے وی ساݙے وݙے جانور۔ ترے او، ترے اے چھی، تے ݙو او اٹھ، تے اے نو۔ ماشاءاللہ منجھ میکوں ٻہوں ہی پیاری لڳدی ہے، ٻہوں شریف منجھ ہے۔ میں آیا کݙے نا جانوراں اچ، تاں کروں ݙردی کھڑی تھوڑی جی، باقی شریف بڑی ہے۔ تاں ویور اے جتنے کھڑے وے، اے نر وے، تاں ایندا اچ ہک او مادی کھڑی ہے، باقی اے ٻکرے کھڑے ہن، اے لیلے ہن سارے، تاں کجھ او کھڑے ہن تے اے مکمل جتنے ہن، اے نر کھڑے ہن۔ اے کھڑیاں ہن دیاں بھیݙاں۔ ماشاءاللہ، مادیاں جیڑھیاں ہن، بھیݙاں، ٻکریاں، اے کھڑیاں ہن۔ مالٹاں آلے۔ تاں اے باقی کݨک وہی ہوئی، انہاں چھوٹے جیڑھے لیلے ہن، چھوٹے پہارو، او چھیڑ کھڑدے ہن۔ باقی ماشاءاللہ پودے ساݙے کافی وݙے وݙے تھی ڳئے۔